داستان، راڻي جي رهاڻ ۾ ڪو آديسي آيو، چوڏهينء ماهه چنڊ جيئن ڪيو ساميء سهائو، لٿو اونداهو جوڳيء سنديء جوت سين. راڻي جي رهاڻ ۾ ڪو آديسي آيو. هيء ڇا هو جو هي جيڪو راڻو هو ته هنن کي راڻو ۽ هن جا ٻيا جيڪي ٽي ساٿي هئا، چارئي يار جيڪي شڪار جي سانگي سان ويا پئي ته هي مومل جي جيڪا ڳالهه هنن سان ڪئي، هڪڙو آديسي هنن کي گس ۾ گڏيو هو ته ان جي ڳالهه ٿو ڪري ته هن جي رهاڻ ۾ ڪو آديسي آيو. چوڏهينء ماهه چنڊ جيئن ڪيو ساميء سهائو. هو جيڪو سامي هو، ان ايڏو ڪو هن ۾ نور هو، جيئن چوڏهينء جو چنڊ هجي تيئن هن ۾ اهڙو سهائو هن ۾ هو، اهڙي هن ۾ روشنائي هئي. لٿو اونداهو جوڳيء سنديء جوت سين. هن جوڳيء ۾ جيڪا پنهنجي جوت ڏيکاري، انهيء سان سڄو اونداهو ختم ٿي ويو. معنيٰ هنن کي جيڪو راڻي کي جيڪو ماڻهو مليو، سو به ڪو وڏو ماڻهو مليو، وڏو ڪو پهتل ٻانهو هو. راڻي جي رهاڻ مان ڪو آيو آديسي، کٿوريء خوشبو سين ولات سڀ واسي. سوڌو سناسي اتان ئي ٿي آيو. راڻي راڻي جي رهاڻ مان ڪو آيو آديسي، کٿوريء خوشبوء سين ولات سڀ واسي. هن جي جيڪا خوشبو هئي، کٿوريء خوشبو هن ۾ هئي، ان سان سڄي ولات سڄو علائقا سڀ واسجي ويا. سوڌو سناسي اتان ئي ٿي آيو. هي جيڪو سناسي هو، اهو سوڌو سچار هو، هن سڄي سڄي سچي ڳالهه ٻڌائي ۽ اتان ئي ٿي آيو، اتي ئي مومل جي هن ڪاڪ محل تان آيو ۽ اتي جي هن سڄي هن کي حال احوال سڄو سٺي نموني سان ٻڌايو. ڪالهه گڏيوسين ڪاپڙي، پهر سج کان پوء، پسو سونهن ساميء جي، رت ورنو روء، جو منهن مومل جي پوء، موٽڻ تنهن مس ٿئي. چئي ٿو ڪالهه گڏيوسون ڪاپڙي، پهر سج کان پوء، هاڻ هي جيڪي آهن چارئي يار، انهن کي اهو ڪاپڙي گڏيو آهي، پر پهر سج کان پوء معنيٰ شام جي ٽيم تي هنن کي گڏيو آهي. پسو سونهن ساميء جي، رت ورنو روئي. ڏاڍو سهڻو آهي سامي ۽ رت ورنو پيو روئي، روئي پيو، رت پيو روئي. جو منهن مومل جي پوء، موٽڻ تنهن مس تي. ته ان ٻڌايو انهن کي، جيڪو مومل جي منهن پئي، جيڪو مومل جي سامهون ويندو، انهي جو موٽڻ واپسي مشڪل آهي. ڪالهه گڏيوسون ڪاپڙي، جهڙو ماهه منير، فيض فراق فقير، جوڳي جاڳائي ويو. ڪالهه گڏيوسون ڪاپڙي، جهڙو ماهه منير، اهڙو روشن جهڙو چوڏهينء جو چنڊ، فيض فراق فقير، جوڳي جاڳائي ويو. هي جوڳي جيڪو آهي، هي فقير جيڪو آهي سو پاڻ فيض هڪڙي فراق جي وڇوڙي جي ڪا لهر هڪڙي اندر ۾ جهڙي هڻي ويو. ڪالهه گڏيوسون ڪاپڙي، بابو بيکاري، ساميء سيلو سر تي، مالها موچاري، ڏيئي ڏيکاري، فقير دل ڦٽي ويو. هاڻي هي جيڪو فقير هنن کي مليا، اهو سڄو هنن کي مومل جي جيڪا ڳالهه پيو ٻڌائي، انهيء هنن کي بيچين ڪيو آهي، هي اها بيچيني پيو ٻڌائي. ڪالهه گڏيوسون ڪاپڙي، بابو بيکاري، اهو بابو جيڪو آهي سو بيکاري فقيراڻي لباس ۾ هڪڙو ڪالهه گڏيوسون ڪاپڙي، ساميء سيلو سر تي، هن ساميء سر تي سيلو، اهو سامي جوڳي جيڪي آهن جيڪو مٿي کي هڪڙو رسو ٻڌندا آهن ان کي سيلو چئبو آهي. مالها موچاري ان کي ڳچيء ۾ وري جيڪو مالها پئي آهي ڀلي مالها پئي آهي جيڪا اها جيڪي ڇا چئبو آهي ڪنٺو ته ڏيئي ڏيکاري فقير دل ڦٽي ويو چئي ٿو اهو پنهنجو ديدار ڪرائي ڪا ٿوري ڳالهه ڪري فقير دل ڦٽي ويو دل کي اسان جي زخمي ڪري ويو. ڪالهه گڏيوسون ڪاپڙي، بابو پاڻ بري، سائي شال ڪلهن ۾، ساميء سون سري، خبر ڏيهون کري، ڪا مومل جي مجاز جي. ڪالهه گڏيوسون ڪاپڙي، بابو پاڻ بري، اهو بابو جيڪي پاڻ کي مٽي لڳل هئي، سائي شال ڪلهن ۾، ساميء سون سري، انهيء ساميء جي ڪلهن ۾ سائي رنگ جي شال پيل هئي، خوبصورت. ۽ ساميء سون سري وري ڳچيء ۾ جيڪو آهي سو سوني زنجير پئي هيس. خبر ڏيهون کري ڪا مومل جي مجاز جي تون ٻڌاء ڪانهي اسان کي ٻڌاء پر کري خبر ڪا ٻڌائجي صحيح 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 خبر ٻڌائجي انهي مومل جي مجاز جي انهي مومل جي مزاج جي انهي جي حسن جي. ڪالهه گڏيوسين ڪاپڙي بيکاري ۾ بر، کري تنهن خبر ڪامل ڏني ڪاڪ جي، انهي ڪالهه اسان کي ڪاپڙي بيکاري اهو گڏيو بر ۾، کري تنهن خبر ڪامل ڏني ڪاڪ جي، هن ڪامل هن چڱي ماڻهوء سڳوري درويش انهي ڪاڪ جي سڄي خبر سربستي ڪري ٻڌائي. ڪالهه گڏيوسون ڪاپڙي، بابو رنگ ڀڀوت، سريون سون سڪوت، جوڳيء سنديء ذات کان. ڪالهه گڏيوسون ڪاپڙي، بابو رنگ ڀڀوت، اهو ڀڀوت مٽيء ۾ جهڙو ڀڀوت ٿيل هو، بظاهر سريوسون سڪوت هو، جيڪو هن جي جيڪا طبيعت ڏٺيسون، ان جوڳيء جي جيڪا سريوسون سڪوت، جوڳيء سندي ذات کان، ان جوڳيء جي ذات ۾ جيڪا نظر وڌيسون ته ان مان سريوسون سڪوت، هڪڙي حيرات، حيرت ۾ وجهندڙ هڪڙي خاموشي جيڪا ان تي ڇانيل هئي، جيڪا آئي ته هو چئي ته ڪاڪدا جيڪو آيو هو ته هو ته ڪڙهي آيو نه ڪاڪدا. ڪالهه گڏيوسون ڪاپڙي حيريت ۽ هوء، جن ديکيو روبرو سي واصل ٿيا وصال سين. ڪالهه گڏيوسون ڪاپڙي حيريت ۽ هوء، جيڪو ان ۾ حيرت ۾ ۽ هوء ۾ پريشانيء ۾ تعجب ۾ هو، جن ديکيو روبرو سي واصل ٿيا وصال سين. ته هن ٻڌايو ته جيڪي هن کي مومل کي روبرو ڏٺ جيڪي ڏسن ٿا سي واصل ٿيا وصال سين. اهو ئي جيڪو آهي سو هاڻي واصل ٿيا وصال سين انهن کي ڇا وصال حاصل ٿيندو ته چئي ٿو هيء ڳالهه جيڪا سا تمام وڏي آهي. بابو ڏٺوسون بر ۾ جهڙو سج صبح، راول رچي لال ٿيو، جوڳي منجهان جوء، تنهن ساميء سندي سوجهري ٿي حيريت ۽ هوء، جن ديکيو روبرو سي واصل ٿيا وصال سين. بابو ڏٺوسون بر ۾، انهي بر پٽ ۾ بابو انهن کي مليو آهي، جهڙو سج صبح اهڙو سهڻو آهي حسين آهي، جيئن صبح جو سج جيڪو آهي سو اڀرڻ مهل هوندو آهي. راول رچي لال ٿيو، جوڳي منجهان جوء، هي جنهن جوء مان آيو هو جوڳي، معنيٰ ڪاڪ منجهان، اتي راول شهزادو رچي لال ٿيل هو. تنهن ساميء سندي سوجهري ٿي حيريت ۽ هوء، انهي ساميء جو جيڪو سوجهرو پيو هن تي جيڪو هن کي ڏٺوسون ته انهي ۾ جيڪا اسان کي حيريت ۽ هوء جيڪا پريشاني ۽ اها شيء جيڪا نظر ۾ پئي آئي، تعجب پئي لڳو، جن ديکيو روبرو سي واصل ٿيا وصال سين. ڪو جو ڪالهه گڏيو، ڪو جو ڪالهه گڏيون بيکاري بر پٽ ۾، تنهن ساميء ڏي سيد چئي، اپر عشق ڏنون، اهو ڪي منهن آيون، ويا ڪاهيندا ڪاڪ ڏي. هاڻ اهو ڪالهه جيڪو ڪو جو ڪالهه گڏيون بيکاري بر پٽ ۾، هنن کي بر پٽ ۾ جيڪو هي بيکاري جيڪو آهي سو گڏيو، انهيء جيڪا هنن سان ڳالهه ڪئي، تنهن ساميئڙي سيد چئي، اپر عشق ڏنو ان. هن انهيء جيڪا هنن کي عشق جي جيڪا سا جهڙي ڪري ان ۾ ستي وڌي، هنن کي خواهش ٿي ته اسين به اهو عشق ڪريون. اهو ڪي منهن آيو ان. اهو جيڪو آهي سو انهن کي سامهون انهن کي قسمت ۾ ڪا اها شيء اچي وئي، ويا ڪاهيندا ڪاڪ ڏي، بس تڪڙا کڻي رخ ڪيون ڪاڪ جو. بيکاريء کي برپٽ ۾ چريو ڪيف چڙهي. ڳالهيون ڪندي ڪاڪ جون ڳوڙها پيس ڳڙي، ڪا جا انگ اڙي جيئن ڇٽا ڦٽ، ڇٽا ڦٽ ڇري پيا. بيکاريء کي بر پٽ ۾ چريو، چريو، ڪيف چڙهي. هي جيڪو بيکاري هنن کي بر پٽ ۾ مليو، انهيء کي جيڪو هن عشق جو ڪيف، ان جو نشو جيڪو آهي سو چري چڙهيو. هاڻ آهستي آهستي ان تي ڪيف اهو نشو چڙهي پيو، ڳالهه ڪري پيو ۽ نشو چڙهي پيو. ڳالهيون ڪندي ڪاڪ جون ڳوڙها پيس ڳري. هاڻي ڪاڪ جون ڳالهيون ٻڌائيندي هاڻي روئي پيو. ڪا جا انگ اري جيئن ڇٽا ڦٽ ڇري پيا. اهڙي ڪا هن کي لڳي وئي جيئن ڇٽا ڦٽ جيڪي هن جا ڇٽل ڦٽ آهن سي به ڇري پيا معنيٰ اهي به وري چڪي پيا آهن وري تازا ٿي ويا. سج سڀاهين جا ڪري ساميء سان وڻڪ، سهي نه سگهان ساعت سين تن راسين جي رونق. ڪي رتي لاک سين ڪي ڏني پانن پڪ، سنديء سوڍل سڪ ڪپر ڪورون جهليون. سج سج سڀاهين جا ڪري ساميء سان وڻڪ. هن ساميء جي جيڪا وڻڪ جيڪا چمڪ هئي سا اهڙي هئي جيڪا صبح جو سج اڀرڻ مهل ڪندو آهي. سهي نه سگهان ساعت سين تن راسين جي رونق. ته هو جيڪو سو چئي ٿو يا جيڪا اها راسيون جيڪي هن جون جيڪي سج جون جيڪي ڪرڻا هوندا آهن ان کي راسي چئبو آهي ته هن مان جيڪي ڪرڻا پيا نڪرن ان منجهان ان ساميء منجهان ته چئي ٿو آئون هڪڙي گهڙيء لاء ساعت لاء به جيڪو آهي اهي ان جون جيڪي تروڙا جيڪي ان ساميء جا حسن جا تروڙا سي آئون سهي نه پيو سگهان. ڪي رتي لاک سين ڪي ڏني پانن پڪ. ته هن کان پڇي ٿو ته اتي جيڪا سا هي جيڪو تو ۾ ساوڪ آهي ۽ جيڪا ڳاڙهاڻ آئي آهي اهو لاک اٿئي يا ڪي ڏني پانن پڪ يا ڪنهن جي محبوبن جي پان جي توکي پڪ لڳي آهي. سنديء سوڍل سڪ ڪپر ڪورون جهليون ته هيء سوڍل جيڪو آهي سو پنهنجي سڪ ۾ انهيء ڳالهه کي پيو ڏسي ته ڪپر ڪورون جهليون ته عشق جو درياهه جو جيڪو ڪپر آهي انهيء جون جهڙيون انهيء وڃي ڪورون جهليون آهن معنيٰ ان جون وڃي چوٽيون جيڪي آهن سي پڪڙيون آهن. سج سڀائين جا ڪري ساميء سائي روء، اچي ٿي عطر جي منجهان مونگهٽ بوء، سا ڏيکاريون جوء، جيان لاهوتي لال ٿئين. هاڻي هي جيڪو لاهوتي هنن کي ٻڌائي پيو ته هنن کي مڙئي عشق جيڪو آهي سو چڙهي پيو ته چئي سج سج سڀائين جا ڪري ساميء سائي روء، هن ساميء جو منهن ائين آهي جيئن سج سڀائين ڪندو آهي. اچي ٿي عطر جي منجهان مونگهٽ بوء. هن کي جيڪو موڙ ٻڌل آهي مٿي کي، انهي منجهان عطر جي خوشبو پئي اچي. سا ڏيکاريون جوئي جيان لاهوتي لال ٿئين. اي لاهوتي جنهن جوئي کان تون لال ٿي آهين، اها کڻي اسان کي به ڏيکار. آء لانگوٽيا لال، ڪنهن پر ڏٺئي گجريون. آب ارتو گاڏوئي، لڙڪ وهائين لال، ڏٺي جي جمال، سي سامي ڪوهه نه سلائين. ته چئي ٿو، آء لانگوٽيا لال، ڪنهن پر ڏٺئي گجريون. آء لانگوٽيا لال، اي جوڳي، اي پنهنجا، اي پنهنجو سامي، تون ٿورو لال مون کي ٿوري خبر ٻڌاء ته ڪنهن پر ڏٺئي گجريون. اي گجر قوم جون يعني مومل ۽ ان جون ڀينرون يا سهيليون تو ڪيئن ڏٺيون؟ آب ارتي گاڏوهيون، لڙڪ وهائين لال، روئين پيو رت جا ڦڙا پيو وهائين، ڏٺئي جي جمال سي سامي ڪوهه نه سلائين، اهو جيڪو تون حسن هن جو ڏسي آيو سو تون ڇو نٿو ٻڌائين؟ ڪر موڙيندي ڪاڪ تڙ مومل ڏٺي مون، اٿيس آهون ڪري ڀري مٿي ڀون، سا جي ڏسين تون ته موٽين ڪين نه مينڌرا. ته هو ٻڌائي ٿو آئون جنهن مهل اتي ويس اوڏي مهل مون ڏٺو ته مومل ڪاڪ جي تڙ تي ڪر موڙيندي مون ڏٺي. اٿيس، اٿليس، آهون ڪري ڀري مٿي ڀون. آئون ته اوڏي مهل ئي زمين تي دانهن ڪري ڪري پيس. سا جي ڏسين تون ته موٽين ڪين نه مينڌرا. اي مينڌرا! تون جيڪڏهن اهو ديدار ڪرين ها ته موٽين ڪونه ها. آتڻ مٿي گوجرين اوچتو آيوس. سر سيلا ڳل ڪچوها، گهور نه تن گهايوس. ڇهه مهينا ڇوهه مان پاسي ڀر پيوس، منهنجي حيرت هوس ڪهڙي ڪريان ڳالهڙي. ته هو هن کي سامي ٻڌائي ٿو ته آتڻ مٿي گوجرين اوچتو آيس. آئون اوچتو وڃي انهن گوجرن جي آتڻ تي جتي هو ويٺيون هيون ڪچهري پئي ڪيون اتي وڃي پهتس. سر سيلا ڳل ڪچوها، هنن جي سر تي سيلا ۽ ڳل ڪچوها، هنن کي ڪجرا پيل، گهورن تن گهايوس، ان جي گهورن، ان جيڪي نظرون جيڪي هيون انهن جون پيون مون تي، انهن جيڪو آهي سو مون کي گهائي وڌو. شوخ نظرن، ڇهه مهينا ڇوهه مان پاسي ڀر پيوس. هن کي ڏسڻ شرط مون سان جيڪا انهن حشر ٿيو ته آئون ڇهه مهينا ڇوهه ڇوهه مان هڪڙي نظر انهن وڌي ته آئون ڇهن مهينن جي لاء هڪڙي پاسي ۾ پيو هوس، ڪو هوش نه ڪو ڪجهه به ڪونه رهيو. منجهه حيرت هوس، ڪهڙي ڪريان ڳالهڙي، آئون توهان کي ڪهڙي ٻڌايان ته مون ڪهڙي آئون ته حيرت ۾ پئجي ويو هوس. گجر کي گجميل جون تارن ۾ تبرون، هڻي حڪيمن کي زور ڀريو زبرون، ڪاڪ ڪنڌيء قبرون، پسو پر ڏيهن جون. گجر کي گجميل جون، چوندا آهن گجر کي جيڪو مومل کي گجميل جون تارن ۾ تبرون، هنن ۾ اکين جي تارن ۾ جيڪي تبرون ته ڪهاڙيون اٿس، هڻي حڪيمن کي زور ڀريون زبرون. هي حاڪم حڪيم جيڪي آهن، سياڻا، داناء، عقلمند جيڪي آهن، انهن کي زور ڀريو زبرون ضربون پئي هڻي. ڪاڪ ڪنڌيء قبرون پسو پرڏيهين جون انهن پرڏيهي جيڪي عاشق جيڪي آهن سي پنهنجو سر ڏئي ويا انهن جو وڃي ڏسو اتي ڪاڪ ڪنڌيء تي قبرون ٺهيون پيون آهن. مومل کي مجاز جا اکين ۾ انگور، هڻي حڪيمن کي پٽي منجهان پور. گهوٽ پهرين گهور، گجر گهڻا گهايا. چئه ته انهي مومل کي مجاز جا اکين ۾ انگور معنيٰ انبور، انبوري جنهن سان لوهه جا ڪوڪا ٻوڪا ڪڍبا آهن ڪاٺين مان، چئه ته هڻي حڪيمن کي پٽي منجهان پور. هاڻي هيء اکين جي جيڪا پٽ پور آهي، جيڪا پنهنجي پنبڻن جي آهي، انهيء سان جيڪو آهي سو انهن کي حڪيمن کي عقل وارن کي پنهنجا اهي هڻي پئي پنهنجا اهي گهاو پئي هڻي. هاڻي پٽيء منجهان پور، پٽي ڪارائيء کي به چئبو آهي، منجهان پور وري پور معنيٰ موج، معنيٰ هيء ڪارائيء جي موج جيڪا آهي سا اهڙي به نموني سان معنيٰ هيء سڄو اصطلاح استعمال ٿيل آهي ته هوء جيڪا سا ڪيئن پئي مومل جيڪو آهي سو عاشقن کي جيڪو آهي سو ضربون هڻي. گهوٽ پهرين گهور، گجر گهڻا گهايا، هن گجر جيڪا مومل پهرين گهور پهرين نظر سان گهڻن ئي کي گهائي ڇڏيو. مومل کي مجاز جا اکين ۾ الماس، نه ڪا عام نه خاص، جي ويا سي وٺيا. چئي ٿو مومل کي مجاز جا اکين ۾ الماس، هن کي الماس، الماس معنيٰ هيرو، هيرو جيڪو آهي سو وري شيشو جيڪو ڪٽبو آهي ته ان ۾ جيڪو اوزار استعمال ٿيندو آهي ان ۾ وري منهن ۾ هيري جي ذري لڳل هوندي آهي ته ان سان شيشي کي ڪٽبو آهي ته معنيٰ هي اکين ۾ چئي ٿي هن کي اهو شيشو ڪٽڻ معنيٰ هيرو هن کي اکين ۾ لڳل آهي جنهن سان هي ڪٽي پئي عاشقن کي نه ڪا عام نه خاص جي ويا سي وڍيا عام هجي يا خاص هجي جيڪو ويو سو وڍجي ويو اهو معنيٰ ڪسي ويو. مومل ماري مير، آهي اهڙي کي آهي اهڙي کي آڪري. تي سوڍيء گهڻا سڪايا، پڙهيا پنت پير، هڻي تن کي تير، مڻيون جن مٿن ۾. چئي ٿو مومل ماري مير، هيء مومل جيڪا آهي سا مير اميرن کي بادشاهن کي پئي ماري، آهي اهڙي کي آڪري. جيڪي شڪاري آهن انهن کي ته وري آڪري، انهن کي وري بي پرواهه بي قياس ٿيو لڳيو پئي انهن کي. تنهن سوڍيء گهڻا سڪايا، انهيء سوڍيء جيڪا گهڻن کي ڪنبايو، پڙهيا پنت پير، پڙهيل لکيل پنت پير مرشد گهڻن ئي کي جيڪو آهي سو هڻي تن کي تير مڻيون جن مٿن ۾. هي انهن تي وار پئي ڪري جن جي مٿن ۾ مڻيون آهن، معنيٰ ڪلنگي وارا معنيٰ بادشاهه آهن، شهزادا آهن. مڻيا جن مٿن ۾، تن تاڪي هنيس تير، گهايائون گجر کي، مرڪي اڀيا مير، مومل گهڻي اڪير، پاڻا پڇي تن کي. هاڻ وري ابتي ڳالهه ٿي وئي ته مڻيا جن مٿن ۾، تن تاڪي هنيس تير، جيڪي جيڪي ڪلنگين وارا جيڪي انهن هن کي پاڻ تاڪي، تڪي هن کي وري تير هنيائون. گهايائون گجر کي، مرڪي اڀيا مير، هن گجر کي گهائي ڇڏيائون، زخمي ڪري ڇڏيائون، مرڪي اڀيا مير، اهي مير جيڪي مرڪي خوش ٿيا آهن. مومل گهڻيء اڪير، پاڻا پڇي تن کي. هاڻ وري مومل پنهنجي سڪ منجهان جيڪو آهي انهن جي به پڇائون ڪري. گجر گهڻا گهايا، پاڻا لڳس گهاء، مينڌري ملان، لڳس ڪانڊ ڪپار ۾. هن گجر گهڻن کي گهايو، پاڻا لڳس گهاء، پر هاڻ هن کي خود کي گهاء لڳو آهي. مينڌري ملان، لڳس ڪانڊ ڪپار ۾. هن مينڌري وٽان هن کي ڪانڊ ڪپار ۾، مٿي ۾ لڳو آهي. گجر گجر گاروڙين، اچي آڏي اڀيئي، مٿي پيئي تن، ٻڌا ٻاڻ هڻن جي. هيء گجر گاروڙين، گاروڙي معنيٰ جوڳي، اچي آڏي اڀيئي. هاڻي جوڳي جيڪي آهن سي ان جو اصطلاح هن استعمال ڪيو آهي ته جوڳي جيڪي آهن سي نانگ کي قابو ٿا ڪن ته هاڻي گجر جيڪا سا اچي انهن جي آڏي بيٺي آهي. مٿي پيئي تن، ٻڌا ٻاڻ هڻندي، اهڙن ماڻهن جي مٿي ۾ اچي پئي، ٻڌا ٻاڻ هڻندي. اهي وري ٻٽا تير هڻندا آهن هڪڙي ڌڪ سان. مومل ماڙيء جهل اڀي پڇي پهيئڙا، ڪني ريکون رتيون، ڪني ڳاڙها گل، ميسر ياريا مل، دانهه گهڻا ڏهوڙيا. مومل ماڙيء جهل اڀي پڇي پهيئڙا، هاڻ مومل جيڪا سا ماڙيء جي پاسي ۾ بيٺي، جيڪي لنگهن پيا پهيئڙا، انهن کان پئي پڇي، ڪني ريکون رتيون، ڪني ڳاڙها گل. هاڻ اهي اهڙا نوجوان آهن، ڪن ريکون رتيون، ڪن کي مس اڃا ڏاڙهيء جي ساوڪ آئي آهي، ڪني ڳاڙها گل، ڪي اڃا ڳڀرو آهن. ميسرا ميسر يارا مل، دانهه گهڻا ڏهوڙيا. هن داناء هن داناء هن مومل، ميسر يارا مل، نوجوان مل پهلوان، انهن کي ڏهوڙيو، انهن کي ڊيڄاريو. اڃا ڀيرو هڪڙو، پسبي مومل، وٺي ويندي پاڻ سين، ڏيندي نه موڪل، هتي ويهن سي وڄايا، ترهن سين طبل، جن هيون ڪلنگيون ۾ ڪل، سي ويا ڪنبندي ڪاڪ ڏي. ته هيء سامي ٿو چئي ته اڃا ڀيرو هڪڙو، پسبي مومل، آئون هڪڙو دفعو اڃا انهيء مومل کي ڏسندس، وٺي ويندي پاڻ سان، ڏيندي نه موڪل، مون کي اميد آهي ته هو مون کي پاڻ سان گڏ وٺي ويندي، ڪانه ڇڏيندي. هتي ويهن ٿي وڄايا، ترهن ٿي طبل. هي جيڪو ميدان هو، هن ۾ ويهن ٿي گهڻن ئي پنهنجا وڄايا، ترهن سين طبل، پنهنجون پنهنجون جيڪي آهن صدائون کڻي آيا، جن هيون ڪلنگيون ۾ ڪل، سي ويا ڪنبندي ڪاڪ ڏي. جن جي مٿن تي ڪلنگيون هيون، ڇٽ هئا يعني بادشاهه هئا، سي ويا ڪنبندي ڪاڪ ڏي. هن ڪاڪ ڏي ڪنبندي انهن کي جيڪو آهي سو مون ڏٺو ته ڪيئن پئي ويا. هيء ٿورو هن جهان جي به ڳالهه آهي ته معنيٰ هتي ويهن ٿي وڄايا، ترهن سين طبل، هتي ماڻهو سڀ ڪو پنهنجو پنهنجي جيڪا سا پيو طبل وڄائي، پر هي اهڙو ميدان آهي جن هيون ڪلنگيون ۾ ڪل جيڪي وڏا وڏا ماڻهو هئا انهن جون گهڻ گهڻيون شيون هيون انهن وٽ سي به ڪنبندي ويا ڪاڪڙي انهن کي به ايڏي آخرت جو جيڪو آهي سو خفو هو انهن کي پريشاني هئا. سوڍا سمر چاء ڪهه سجهئي ڪاڪجي تنهان چڱيرا چلي ويا راڻا انهي راهه ڀؤ ڀل ناهه مومل جي منزل جو. هي به اها ساڳي ڳالهه پيو ڪري ته سوڍا سمر چاء اي سوڍا پاڻ سان گڏ سمر کڻي وڃجي، ڪهه سجهي، سجهي ڪاڪجي، ڪاڪجي جو ڪو فاصلو اٿئي، ڪهه جيڪو آهي سو سفر جيڪو اٿئي ڏاڍو ڏکيو اٿئي، تنهان چڱيرا چلي ويا، راڻا انهيء راهه، انهيء رستي ۾ توکان چڱا، توکان ڀلا ماڻهو هئا، اهي به چلي ويا، اهي به هلي ويا، ڪجهه ڪونه ڪري سگهيا، ڀؤ ڀل نه آهي مومل جي منزل جو، هي مومل جي جيڪا منزل آهي، جيڪو اهو محلات جو جيڪو گس آهي، ايڏهين ڀؤ ڀل نه آهي، چڱن ڀلن ماڻهن کي به ڀؤ آهي، اهي به ڊڄن ٿا. چڙهيا چارئي يار، سوڌا شڪاري، ڪاهي ويا ڪاڪ تي، جت مومل موچاري، بابو گڏن بيک ۾، جنهن ڏس ڏيکاري. فڪر ساڻ ڦٽي ڪي سوڍي سوپاري، موٽيا نه ماري، ڪنور لتاڙي ڪاڪ جا. چڙهيا چارئي يار، سوڌا شڪاري، هي ته چارئي يار شڪار جي خيال سان نڪتا هئا. هاڻي جيڪو آهي سو انهيء پاسي انهن جو شڪار تان خيال لهي هاڻ وري ايڏهين مومل ڏي رخ ڪيو اٿن. ڪاهي ويا ڪاڪ تي، جتي مومل موچاري، مومل موچاري جتي انهي ڪاڪ تي هليا آهن. بابو گڏين بيک ۾، جنهن ڏس ڏيکاري. اهو بابو جيڪو گس ۾ هنن کي گڏيو، انهي فقيراڻي لباس ۾، تنهن هنن کي ڏس ڏيکاري. فڪر ساڻ ڦٽي ڪي سوڍي سوپاري، ته سوڍي جيڪو آهي سو فڪر ساڻ ڦٽي ڪئي. ڇا هو جو پهريون جيڪو هن جو مرحلو هو ته ان ۾ ڪو هڪڙو اهڙو مرحلو به هو، ڇا هن جيڪو طلسم هو ان طلسم ۾ ڪئين شيون رکيل هيون، جنهن مثال زمين اهڙي پئي نظر اچي جهڙو پاڻي آهي، ته هاڻي اها خوف جي ڳالهه آهي ته هن سوڍي وٽ سوپاري هئي، اها جا هن سوپاري ڦٽي ڪئي ته ڏٺي ته هي پاڻي ڪونهي هي پٽ آهي، ته هو لنگهي ويو. ته اهڙي نموني سان مختلف جيڪي مرحلا انهن مان هن هڪڙي جي هتي ذڪر ڪيو آهي ته اهڙي نموني سان فڪر ساڻ ڦٽي ڪي سوڍي سوپاري، موٽيا نه ماري. هي ماري جيڪي آهن سي موٽيا نه، خالي نه موٽيا، سوڀارا ٿيا. ڪنور لتاڙي ڪاڪ جا، اهي ڪاڪ جا جيڪي ڪنور هئا، جيڪي اتي گل هئا، جيڪي اتي جون جيڪي طلسم جيڪي هنن ٺاهي رکيا اهي سڀ لتاڙي هي سرها سوڀارا ٿي موٽي آيا. ڪنور پهتا ڪامڻيء، جت گهڙجي نينهن، چانڪ لاهيندا ڏينهن، تان شڪارين سال ٿيا. ڪنور پهتا ڪامڻيء، هي ڪنور شهزادا جيڪي آهن سي ڪامڻيون، جيڪي شهزاديون آهن، انهن تائين پهچي ويا، جتي گهڙجي نينهن، جتي نينهن عشق پيدا ٿئي ٿو. چانڪ لاهيندا ڏينهن، مون چيو پئي ته هنن کي ڏينهن لڳندا، تان شڪارين سال ٿيا، پر هنن شڪارين کي سال لڳي ويا. وائي، مومل سهيء پسندا، پڙهيا پنٿ پير، راڻا ۽ حمير. چئي ٿو ته مومل سهيء پسندا، پڙهيا پنٿ پير. اهي مومل کي صحيح معنيٰ ۾ اهي پسندا، اهي ڏسندا، چڱيء طرح اهي ڏسندا. پڙهيا پنت پير، راڻا ۽ حمير، جيڪي پڙهيل لکيل پنت، پنڊت، پير، بزرگ، درويش، راڻا، جيڪي راجائون، حمير، اهي وري امير ۽ حاڪم، راڻا جي رجپوت، مومل، سهي پسندا، اهي جيڪي راجائن جا پٽ جيڪي رجپوت جيڪي آهن، اهي مومل کي سهي پسندا، اهي چڱيء طرح ان کي ڏسندا، مڃي رضا رب جي، هيان سڀ هلندا، هن دنيا مان سڀني کي الله جي رضا مڃي هلڻو آهي. اصل لکيو انگ ۾ ٿيندو، تان ادا جيڪي لکيل آهي انگ ۾ اهو ئي پورو ٿيندو. ڪل نفس ذائقة الموت سچي هيء صدا، هر نفس کي موت جو ذائقو چکڻو آهي، اها صدا، اها آيت سچي آهي. ڪلمي ساڻ لڏائين هادي هن هنڌان، اي هادي ڪلمي سان لڏائين هن هنڌان، سوکي سڪرات ڪرين والي وير ودا، اي والي هن دنيا مان موڪلائڻ مهل سڪرات جيڪا سا آسان ڪجئين، اوکيء وير اچيج تون اتي احمدا، اي احمدا اي نبي صلي الله عليه وسلم اوکيء وير تڪليف ۾ اتي اچجئين، متان ڇڏين مڱڻو مهدا مرشدا، اي مرشد مهدا آخرت ۾ هن مڱڻي کي سواريء کي ڇڏجئين نه، والله اعلم، مهرباني.